يار سنڌي وڏا فشني هوندي، اوڌر تي وڳا وٺي ويندي، پئسا به ڪونه ڏيندي. مان ته هاڻي ٻيهر ان سان اوڌر نه ڪندي. سنڌي وڏا فشني هوندي بابا. السلام عليڪم لالا. وعليڪم السلام ڀائيان. خير خير. دعائون بابا تنهنجون. خير ۾ اچڻ ٿيو آهن بابا. وڳو وٺو. بابا وڳو وٺندي؟ ها وڳو وٺو. بابا هي وڳا ته جام پيا هجن توکي ڪهڙو وڻندي؟ هي وڳو گهڻي ڏيندو؟ بابا هي وڳو 5000 جو هوندي توکي گهڻي وارو کپندي؟ 5000 وارو صحيح هي. پر صحيح هي؟ ها صحيح پر اوڌر تي. اوڌر تي؟ اوڌر تي. نه بابا اوڌر ووڌر نه ڪندي بابا. اوڌر مهينو پگهار ملندي پئسا توکي ڏيندو. بابا مهينو مهينو توسان اوڌر نه ڪندي. وڳو وٺي ويندي باقي نه پئسا ڪونه ڏيندي. پئسا مون کان وٺ نه تون. ڀلا تون منهنجي هڪڙي ڳالهه ٻڌي. ها ٻڌاء. پهريون تون مون کي گجو ڪو قرض وٺي ڏيندي. ها. ان تي 5000 منهنجو قرض هوندي. ها. نه 10 رپيا به اڃا نه ڏيندي سال ٿي ويو هجي. ها. پوء مان توکي مهينو اوڌر ڪندي بابا. هلو هلي. مهيني کان مٿي اوڌر نه ڪندي. نه پوء مون سان. هي ٿورو مان هن کي ڪچ ڪچ ڪري وٺي ته بس گڏيا هلو ها بابو. ڪرين ڪرين. هتي بيهو توهان بيهو. يار هي ان سنڌي جو وڳو هوندي، سنڌي هي وڳو ٺاهيندي هي شام ڪردي. هي ننڍو وڳو هوندي. ها هي ننڍو وڳو هوندي هن کان 500 رپيا ورتي. چي وڏو مهانگو ٿي ويو هجي بابا عمران خان کان پوء الائي ڪاٿي وڃي ڳالهه پهچي. بابو هي ڪار ٿي ويو هاڻي هلو گجو ڏي بابو. بابو ها هلو. پٺاڻ کي اهڙي ريت دفعا ائين ڌوڪ ڏني مانء. پٺاڻ وچي پئسا نه ڏي. پٺاڻ جا پٺاڻ پٺاڻ کي پئسا نه ڏي جيڪو پٺاڻ ڪري سو ڪري. هو پٺاڻ پٺاڻ گاڏي مان وڃان تون ويهه مان ويٺو آهيان مون کي ڇا ڪري. بابا هي گجو جو دڪان هوندي. اسلام عليڪم. وعليڪم السلام. ڀائي ڪيا حال هي. بابا گجو ڪانه وي بابا هتي ويهندي دڪاندار پٺاڻ جي ايتري عزت به نه ڪندي ڪيونڪه ويهڻ به نه ڏيندي. نه نه ويو ويو ويو. ها ويو بابا گجو ڪاڏي ويندي. گجو توکي ڏسي ڀڄي ويو. ڀڄي ويندي. ها تو ڪاڏي ويندي بابا گجو. هي دڪان ڪي پيڇي. يار هي ڪهڙي شرافت هوندي هو اسان کي. گجو اسان کي پئسا. دڪان ڪي پيڇي دڪان ڪي پيڇي. اسان کي گجو ڏسندي هو ڀڄي ويندي تون ان کي هيڏي وٺي ايندي. ان کان اڄ پئسا اوڳاڙجي ائين بابا وٺڻ نه ويندي. وٺان هتان نه ويندي بابا. هي هجي هي هي. هي هجي بابا. اسلام عليڪم. ڏسين ٿو هي وڳو مون وارو پائي ويٺي هجي اڃا. 5 مهينا ٿي ويا هجن هي وڳو نه لاٿو هجي هن اڃا. هي پئسا هن ۾ پئسا پيا هجن. هي سر تو ڪڍيو هي به نڪتو ڀلو بابا هن مان. ويو ويو بابا توڏي هاڻ 5000 رپيا اسان جا هوندي تون ٽيم سان پنهنجا پئسا ڏيندي. توکان مان ڪڏهن لٽا وٺي پٺاڻ. بابا تون سال ٿي ويو هجي هن مون کان وڳو وٺندو اوڌر تي بابا قسطن تي وڳو هن وٺندي مون کان مان توکي 100 رپيو ڏياري ڏيندي هن 5 سال کان پوء اڄ 100 رپيو ڏياري ڏيندي. بابا 5 سال ٿي ويا آهن ڀلا تون هن کي 100 ڏي ني بابا وڳو اسان کي ڏي ئي ڪونه ٿو وري چوي ٿو هڪڙو ڏي ني پٺاڻ کي مان کي وڳو روڪيو ويٺو آهي چئي ٿو توکي اڙي پٺاڻ مان کي ڇا ڏي پئسا ڇا هيڏي پئسا پٺاڻ پئسا ماري. بابا ڏس نه هي وڙهندي مون سان. وڳو وڳو ڏي مون کي به پارائي ڏي ڦاٽي پيو آهيان. بابا پٺاڻ مان ڏي روپيو ئي ناهي هروڀرو پئسا ڀڄي ويا غريب جي ٻار هڪڙو منٽ پٺاڻ هي 100 رپيا ڏي ڇا آهي هي پٺاڻ پٺاڻ نه بابا ڪٺي نه هڪڙو منٽ ڳالهه ٻڌي. ڳالهه ٻڌي پٺاڻ جي ڳالهه ٻڌي. پنهنجي ابي ڏاڏي ڏٻڙي توبه ڪندي بابا. سنڌي سان وڌ نه ڪندي بابا. تون بيهندي هيڊ فون هي مان کي چاندي هي توکي نه چاندي ٽوپي به چاندي چاندي ڪندي. هي جاڪيٽ لاء the لاء the لاء the هي تي نڪر the ڏاڍي ادا اچي ٿو هڪڙو منٽ. رکي ڪهڙي شرافت هوندي تون وٺي مون کي مار کارائيندي. هل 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 پٺاڻ پٺاڻ پئسا نه وٺن اسان کي.